سلام عليڪم. وعليڪم السلام، خدا حافظ. ڪهڙا حال آهن؟ ڪهڙا حال آهن؟ پنهنجا حال آهن. ها يار مونکي ڪم لهي ڏي، مان نئون آيو آهيان، ڪم جي ڳولا ڪو اٿي ڪمپني بمپني ۾. ڪم لهي ڏيانء يا روزگار لهي ڏيانء؟ اهو هڪڙو ئي ڳالهه آهي، روزگار لهي ڏي تنهنجي مرضي، ڪم لهي ڏي. هڪڙو ڳالهه آهي يا ٻه ڳالهه آهي؟ هڪو ڳالهه آهي. ڪم ڪندين يا پنندين؟ ڪم ڪندم نه، روزگار جي ڪڍ پيو آهيان، ڳوٺ مان نئون آيو آهيان يار. ڳوٺ مان آيو آهيان يا شهر مان آيو آهيان؟ اهو هڪڙو ئي آهي، پنهنجي شهر مان آيو آهيان. پنهنجو شهر ٿي يا پرايو شهر ٿي؟ پنهنجو شهر آهي، پنهنجو. ڪهڙو شهر ٿي، ڪاٿي شهر ٿي؟ ڪنڌڪوٽ شهر، اهو هيڏي پرتي آهي. اتي ڳوٺ ٿي يا گهر ٿي؟ پنهنجو ڳوٺ آهي، ڳوٺ ۾ پوء گهر آهي. اڇا، گهر ۾ ڪمرو ٿي يا لانڍي ٺهيل ٿي؟ هاڻي تون مون کي روزگار ووزگار ڏسي ڏيندين يا لانڍيون پڇندين؟ ڪمپني ۾ ڪم ڪندين يا مل ۾ ڪم ڪندين؟ ڪهڙي ۾ تون به آهين يار، مان کي روزي کپي بس، ڪم ڪرڻو آهي. پئسا ڪمائيندين يا ڊالر ڪمائيندين؟ پئسا ڪمائيندم، ڊالر ڇا قائم ڪيئن ڏيان تو کي ڊالر ڪمائيندم، غريب ماڻهو آهيان، روزگار ڪندم انهي جي حساب سان. غريب آهان يا فقير آهان؟ اڙي فقير نه آهيان يار، مان روزي جي لاء آيو آهيان، ڪراچي ڪنڌڪوٽ مان آيو آهيان. روزي لاء آيو آهان يا ماني لاء آيو آهان؟ اي روزي لاء آيو آهيان نه يار، ڪمائڻ لاء آيو آهيان، ٻچڙا پاليندم انهي جي ڪري. دعايون ڪندين ٻچڙا توکي به. ٻچڙا پاليندين يا پٽ پاليندين؟ ماري سگهين ٿو ڇو نئون ڏٺو ٿي؟ نئون آيو رهان ڇا ڪراچي ۾. توکي ڇا کپي تون ڳالهه ڪر. مان چور آهيان يا ڌاڙيل آهيان؟ نه ڪم لهي ڏيندين يا ٻچڙا پڇندين؟ لهي ڏيانء يا ڳولي ڏيانء؟ ڌوڙ پايا هڪ ئي ڳالهه آ بس هڪڙو ئي ڪم ڪري ڏينو مان. ڌوڙ پائيندين يا شاهي پائيندين؟ هيڏي تڪيندين يا هيڏي تڪيندين؟ تون به ڪراچي ۾ آيو آن؟ ڪراچي ۾ آيو آهيان صوبي ۾ آيو آهيان. ها توکي ڪنهن آندو هتي ڪراچي ۾؟ تون ڪم جي ڳالهه ڪر مون کي ڇڏ. تون ڪم لهي ڏي ڪو ڪمپني ۾ هجي ڪو واڙي ۾ هجي جاتي هجي مان کي بيهائي مهرباني ڪري ڀاء. شادي شده آهين يا ڇڙو آهين؟ مان شادي شده آهيان. گهر واري ٿي يا زال ٿي؟ ڇا تنهنجو ڇا مقصد ڇا آهي يار ڪم تي بيهندين يا ڇا سوال جواب پڇندين؟ پٽ گهڻا ٿي ڌيئر گهڻيون ٿي؟ آهن 10 12 پٽ آهن توکي ڇا آهي وٺندين ڇا؟ 10 12 ٿي يا 15 20 ٿي؟ ناهن ناهن ڇڙو آن گولي لڳا. ڇڙو آن يا سگهرو آن؟ موڪارو آ موڪارو آ ٽانگي سان. تئي سان يا تيل سان؟ تيل سان ڌوڙ پائي وڃي ٻڌائي ڏي هاڻي مان وڃان يار ٽائيم ناهي. وار سيلون ٺارايا ٿي يا حجام کان ٺارايا ٿي؟ ٺيڪ. بجو ڏي ٿو يا لعنت ڏي ٿو؟ بجو ڏنو مانء بجو ڏنو مانء هڪ ڪم ڪر هاڻي مهرباني ڪري ٻڌائي ڏي. هيڏي ڇو ٿو ڏين پاڻ کي ڇو نه ٿو ڏين؟ ڏنو مان پاڻ کي ئي ڏنو من توکي ئي ڏنو مان ٿو اڌ اڌ. هيڏي ويندين يا هيڏي ويندين؟ مان آيو آهيان نئون آيو آهيان ڪم ڳولي ڏي مهرباني ڪري يار هاڻي ائين نه ڪر ظلم نه ڪر. نئون آيو آهيان يا پراڻو آيو آهيان؟ مان نئون آهيان نئون آيو آهيان ڪراچي ۾ روزي ڪرڻ لاء آيو آهيان. پراڻو ٿيندين يا نئون ٿيندين؟ مان نئون آهيان يار ڪم ڏسي ڏي هاڻي مان وڃان ٿو يار. هن ڪمپني ۾ ڪندين يا هن ڪمپني ۾ ڪندين؟ جتي موڪارو ڪرين جتي به ڪرين موڪارو نه هن ۾ به آهي يا هن ۾ به آهي. يا هن ۾ به آيا آهين يا هن ۾ به آيا آهين يا روڊ تي به آيا آهين يا فٽ برج تي به آيا آهين. مان ڪم روڊ لاء ڇا پنندم ڇا روڊ تي بيهندم. لوڪل بس ۾ ويا آهيان يا رشڪي ۾ ويا آهيان. مان ڇا ڪاڏي ويندم لوڪل ۾ ويهندي يا بس ۾ ويهندي مان ڪم ڪرڻ آيو آهيان مزوري روزي ڪرڻ آيو آهيان. ڪاڏي به نه ويندين ته پوء هتي رهندين. هتي ڇو رهندم ڇا مري ويم ڇا هتي رهندم. ڪم ڪندين. ڌوڙ پائي ڌوڙ پائي وڃي. پڇا ڪري ته ڪلاڪ ٿيو آ ڌوڙ پئي ڌوڙ پئي اهو ڳالهائين ٿو ڪي تميز نه اٿئي. تون پنندين يا خيرات وٺندين؟ ڇو پنندم مان؟ ڪم جو نه ڪندين ته ڇا کائيندين؟ ڪم تي بيهايو نه توهان کي ته چوان ٿو ميڙ ڪيان ٿو. پوء هلندين ته بيهائيندومانء ني. تون هل پوء ڪاٿي بيهندين؟ پوء هل ته موڪارو ڪيانء ني. ڪاٿي؟ هلي آ. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.